السلام عليكم. اليوم ان شاء الله غادي نشوفوا الدرس الاول sur l'algorithmique. Donc l'algorithmique est un passeport pour l'informatique, ou savoir tout simplement les techniques de programmation structurée. Voilà, donc on commence. Donc qu'est-ce que l'algorithme? Donc tout simplement, l'algorithme est une branche de l'informatique. L'algorithme est la spécification d'un schéma de traitement, des opérations et ou des expressions mathématiques qui permettent de résoudre un problème informatique donné. Donc pour solutionner un problème informatique, il faut d'abord analyser et identifier les données à traiter afin d'aboutir au résultat. Ensuite, on va formuler par des expressions mathématiques qui théorisent les calculs à réaliser. Donc ça, c'est la première chose. Donc, un algorithme, on peut dire ensuite, c'est une suite, tout simplement résumé, c'est une suite d'instructions qui, une fois exécutée correctement, conduit à un résultat donné. C'est-à-dire qu'on a une مجموعة ديال expression l'instruction, مجموعة العبارات logique, structurée et séquentielle, qu'une fois exécutée correctement conduit à un résultat donné. يعني تدي لنا واحد النتيجة اللي تكون مزيان، تكون un bon traitement, un bon résultat. شيء معروف في le système d'information. Enfin, les ordinateurs, quels que soient, ne sont fondamentalement capables de comprendre que 4 catégories d'autres. Donc, on va avoir 4 instructions, aussi 4 familles d'instructions. C'est l'affectation de variables. Donc, c'est une chose qui est très importante. Donc, l'affectation, c'est-à-dire j'affecte, je dois donner une valeur une variable. يعني بحال ما تنشوفوا في الرياضيات x reçoit x est égal 2. Donc pour l'informatique on dit que x reçoit 2. Donc x est égal 2. يعني la même chose, c'est une affectation. Deuxième famille d'instructions, on a la lecture et l'écriture. يعني هاد جوج حوايج c'est très important باش نردوا لهم البال. يعني ملي تنقولوا lire au niveau de la RAM تنقراو واحد لا variable. يعني ديك لا غام au niveau qui نقولوا lire تنكريو واحد يعني le système va créer une case mémoire qui contient une case mémoire nommée par exemple A ou la B ou la X. Donc ça تعطي واحد identificateur la variable, bah tu affectes une valeur à cette variable. Le contraire de lecture, c'est écriture. Donc écriture, c'est de l'ordinateur. Donc nous la lecture, c'est de clavier vers le système. Nous l'écriture, le système vers l'écran. Nous l'écriture, c'est quelque chose qui va afficher sur l'écran, soit une variable ou un message ou n'importe. Troisième famille, c'est les tests. Donc nous les tests, c'est-à-dire les instructions itératives ou on peut dire ensuite les instructions conditionnelles ou sélectives. On peut dire ça. Voilà, à la fin on termine avec des boucles. On va voir ça prochainement, Inch'Allah, في les cours prochains, Inch'Allah. هاد لي بوكل هادو الدور ديالهم هو نتفكروا لي بوكل تنقولوا traitement répétitif. Donc c'est un traitement répétitif, يعني اللي تيتعاود plusieurs fois. D'accord? Maintenant, je dois afficher bonjour tout le monde 10 fois. Donc, créer un algorithme qui permet d'afficher le message. Donc, on dit bonjour tout le monde 10 fois. Donc, il peut dire écrire bonjour tout le monde à 10 fois. Pour éviter la répétition d'écrire, on dit une petite boucle ici, soit tant que, ou la répéter, ou le pour. Donc, les plus importantes, les traitements. On a d'autres. Ça dépend des langages utilisés. D'accord? Donc, pour résoudre un problème informatique, il faut avoir des 4 familles d'instructions. C'est obligatoire. C'est l'affectation, la lecture, l'écriture, les tests et les boucles. Donc, les كانت شي حاجة ناقصة من هنا ما يمكنناش نمشيو لقدام ونمشيو بعيد. دونك هذا هو اللي خصكم تفهموا. دونك هاد لي 4 familles خصكم تاخذوهم يعني عن جد، وغادي ان شاء الله غادي نشوفوا لو ديتاي ديالهم
les prochains cours. Donc en général, un algorithme est composé de 3 phases. Comme ça, il y a 3 phases. Il y a la phase d'entrée de données. Deuxième phase, c'est la phase de traitement. Troisième phase, c'est la phase de sortie de résultat. Ça y est. Donc, il y a 3 phases. Un algorithme qui doit عبر هاد les phases. Ça y est. Voilà. Donc, une phase d'entrée des données, exemple, مثلا ناخذ واحد l'exemple هنايا. Voilà, on a un petit tableau ici. Donc, on a de traitement. Voilà. Ici, on a des sorties. Pardon. Voilà, donc, les problèmes informatiques, on a les entrées, traitement, sorties. Tu connais un problème informatique, c'est-à-dire les algorithmes, c'est une méthode, c'est une méthodologie de travail pour résoudre un problème. Soit mathématique, soit informatique. Donc, في هذا الباب هذا خصنا نفرقوا يعني تيكون عندنا ان بروبليم خصنا اناليزيو هذاك البروبليم يعني نكسترايو يعني الانسان ليوتيليزاتور خصو يكون عنده واحد ليسبري شويه اللي يكون تكنيك يعني يكون سيانتيفيك باش يمكن ياناليزي هاد لي جوز حيت واحد الحاجه تجينا جديده تنبقاو نفكروا فيها واش خدامه لينا ما خدامه كيف كومون ريزودر هادشي ولكن ان شاء الله ايتاب بار ايتاب دونك لا تبعتوا معايا من الاول جوسكا الاخر ان شاء الله غادي نوصلوا لكم هاد الافكار ونبسطوها باش نقدر نوصلوا لكم هاد لي تكنيك دو لا بروغراماسيون او لي تكنيك دو l'algorithmique. فوالا ناخذ مثلا مثال ديال لا سيرفاس دان ريكتانغل مثلا لي زونطري بور كالكولي لا سيرفاس. Donc c'est ça donc le problème. Le problème posé, on va calculer, ou tout simplement écrire, donc créer un programme, mais écrire un algorithme qui permet de calculer la surface d'un rectangle. Donc c'est ça l'essentiel. Voilà, on va commencer maintenant de résoudre ce problème-là. Voilà, quelles sont les entrées? C'est une question très vaste. تنبقى نفكر فيها شنو هما لي زونطري شنو هما لي سورتي. حنا تنعرفوا نمشيو حنا او نيفو ماتيماتيك. تنقولوا مساحه ديال واحد المستطيل تنفكروا في جوج هو الطول والعرض. يعني الطول هو لا لونغور واللارجور هو العرض. دونك باينه دونك لا سيرفاس هي الطول في العرض. دونك ملي تنفكروا فيها هكذا تتبان لنا ساهله في لو بلون ماتيماتيك ولكن ملي تمشيو لو كوتي يعني في لو كوتي مات سي فاسيل نمشيو لو كوتي انفورماتيك عندنا اون بروسيدور ا سويفر او دي ريغل ا سويفر. دونك هاد لي ريغل هاد التريتمون هاد لي لين ا سويفر هما اللي تيتسموا لي زالغوريثم يعني سي اون ميثودولوجي دو طرافاي. فوالا دونك نبداو اول حاجه نبداو بلي زونطري. هاد لي زونطري شنو هما؟ كاين لونغور وكاين لارجور كاين الطول والعرض. تريتمون اش غدير فيه؟ تريتمون ساهل غدير لونغور غتشد لونغور غضربو في اللارجور. هادي هي لا فورمول ديالو يعني تنقولو تريتمون يعني كيلك شوز كي هي لو ريلاسيون كي هي لا ريلاسيون افيك كالكول. تنقولو تريتمون يقدر يكونوا des tests, des instructions sélectives, ou un traitement répétitif, ou l'affectation, ou n'importe. Ou la formule de calcul, longueur fois largeur. Donc, sortie, je vais dire faire sortie tout simplement, on dirait surface. Donc, nous avons la variable, le détail ou l'analyse des problèmes. Nous avons 3 parties. Écrire un algorithme qui permet de calculer la surface d'un rectangle. نقدروا نقولوا كيلي لا لونغور لا لارجور اي بوي كالكولي لا سيرفاس دان ريكتانغل. يعني ما تنقولوش هذيك كيلي حنا تنعرفوا بان كالكولي لا دونك لا سيرفاس
خصنا نحدو دو فاكتور او دو éléments principaux. On a la longueur et la largeur. Donc longueur fois la largeur. وعندنا sortie surface. Donc دابا حنا قسمنا لهاد البروبليم هذا درنا 3 بارتي. Première partie, la première phase s'appelle phase d'entrée de données. يعني المعطيات خصني ندخلها. يعني مثلا بحال انت غتوجد واحد طاق دو سيترون خصك دي زانغريديون ولا توجد شي بواسون ولا شي حاجه خصك المكونات. هذيك المكونات تتحطها حداك وتتخدمها. علاش تخدمها؟ باش تحصل على واحد النتيجه. دونك تانا ميم شوز يعني في لي زالغوريثم ضروري خصك اون فاز دو دوني، خصك واحد لي طري دو دوني. هذاك اونتري دي دوني خصو يوقع عليهم واحد المعالجه تتسمى تريتمون دو دوني. ملي تنقولوا تريتمون على فان تنحصلوا على واحد سورتي دي ريزولتا. دونك voilà, donc le cours. Donc une phase d'entrée de données, exemple, on entre la longueur et la largeur d'un rectangle. Qui m'a fait le comme donc c'est comme la simulation du problème. Donc on calcule le produit de deux nombres, c'est la phase de traitement, une phase de sortie, de résultats. Exemple, on affiche la surface d'un rectangle. يعني تنحسبوا المساحة ديال واحد المستطيل. Donc ces trois phases sont constituées de l'ensemble des instructions à exécuter dans un ordre bien défini. Donc c'est très très important. Donc ces trois phases تيكونوا لنا واحد المجموعة ديال العبارات اللي غننفذها في واحد الترتيب اللي تيكون bien défini, bien déterminé، يعني تيكون محدد ومعرف. Donc les algorithmes agissent sur des données يعني تينفلونسيو على لي دوني بزاف qui peuvent varier ou rester constantes. يعني هذيك لي دوني يقدروا يتغيروا او يبقاو ثابتين. Donc varier ou rester constantes, ces données sont besoin d'être stockées. يعني هاد لي دوني خصهم يتستوكاو. مثلا انت تقول له انت مثلا واحد اللونغور مثلا انا تيقول لك اونتري لا لونغور راه دار لك لونغور يعني خصني نقرا لا فالور منين من كلافي مثلا درت 5 ولا درت 6 الاخر درت 7 الاخر درت 8. دونك هادوك لي دوني خصهم واحد البلاصه فين يتخباو. هذيك البلاصه كما قلت لكم سيت اون كاز بحال واحد بواط ماجيك. عندي واحد الصندوقه صغيره تنحط فيها دوك المعطيات. ما تنشري حتى انا شي مكونات تنجي تنحطهم في واحد المول ديالهم وتنحطهم في واحد لومبلاسمون. دونك هذاك لومبلاسمون تتسمى اون فاريابل. هادشي باش انا قلت لكم نجيب التعريف بشويه باش ندخل لكم في راسكم هذيك لا نوسيون سي كوا اون فاريابل. دونك سي دوني اون بوزوان ديتر ستوكي. Pour cela, nous utilisons ce que nous appelons des variables. هما المتغير. مثلا في المطرة تنقراو x, y, a, b, équation premier degré, deuxième degré. donc فيها المجاهيل تتسمى المجهول. دونك هادوك هما دي فاريابل عندنا حنا في الانفورماتيك. فوالا. Donc la structure d'un algorithme. L'algorithme est composé de trois parties principales. Donc, l'entête de l'algorithme. Dans cette partie, on spécifie un nom qu'on attribue à l'algorithme. Donc, nous l'informatique, l'algorithme. On commence par le mot-clé. Ce sont des mots-clés. Algorithme. Vous voyez, on a S ou on S, donc espace. On a le nom de l'algorithme. C'est obligatoire. Voilà. Ça y est. Donc, on saisit donc algorithme, on écrit algorithme, pardon, sur papier, qui des applications en ligne numérique, les traitements sur ordinateur. On va voir ça après, Inch'Allah. Donc, algorithme, non algorithme. Je fais entrer. Qui بعض الإخوان تيديروا هنايا point virgule. دونك يمكن نديروها حتى هي يعني سي اون انستركسيون في لا فان ديالها جو تيرمين انا في لونغاج سي ولا في جافا. دونك تيطلبوا لنا هذيك لي انستركسيون خصها تسالى بوين فيرغول. فوالا. دونك يمكن في الالغوريثم ديرها ما ديرهاش ماشي مشكل. دونك فاريابل. دونك دوزيام لين سي فاريابل هنا افيك اس. انا دائما تنخلي واحد ليسباس هنا في هاد البلاصه. شنو تندير؟ البلاصه مهمه. دونك رجعوا لو كور. دونك قلنا l'entête de l'algorithme. Dans cette partie, on spécifie un nom qu'on attribue à l'algorithme. Donc, c'est le nom du barnamage, le nom du programme.
وكاينه la partie déclarative هي المهمه. Dans cette partie on déclare toutes les variables et fonctions nécessaires à l'exécution de l'algorithme. Elle est précédée par le mot-clé variable. Donc هذاك le mot-clé variable مهم. كاين اللي تيدير دو بوين كاين ما تيديرهاش المهم ça dépend. Donc هاد الالغوريثم هنايا دونك تندير اصغر هنا تندير لو نون دو فاريابل مهمه تنجي هنايا تندير واحد دو بوين شنو تنكتب في كوتي دروا لان في لو مون ديال البروغراماسيون بصفه عامه انت ديكلاري انت اون فاريابل خصك تعرف لو تيب ديالها الفو سافوار سون تيب حيت ميمكنش ندخل مثلا واحد فاريابل متغير بلا ما تعرف لو تيب ديالو دونك خصنا ضروري نديرو لو تيب هو لو تيب فاريابل تري بيان هادي سي سا لا ريغل جينيرال تنعطيك دابا لا ستركتور دان الالغوريثم لا ستركتور جينيرال نورمال دان الالغوريثم فوالا دونك تخوازيام لين هنا ضروري نخلي واحد اللين خاوي علاش يعني خصكم تعرفوا بان هاد لي فاريابل هادو مثلا انت احتاجيتي واحد دو فاريابل في لو ديبي ديال البروغرام ولكن ملي تتريتي البروغرام ابخي يعني في لو ميليو ديال البروغرام ديالك لقيتي بانك محتاج واحد فاريابل اخرى دونك خصك تخلي ليها واحد لومبلاسمون فين غتزيدها دونك il faut ajouter une autre variable ici دونك في هاد لوكا هادي دونك خصني نخلي واحد لا لين اما لين اما دو تخليهم خاويه فوالا باش لا تفكرتي شي فاريابل تحاول تزيدها في لا بارتي ديكلاراتيف دونك la partie déclarative de cette partie on déclare toutes les variables et fonctions nécessaires à l'exécution de l'algorithme. Elle est précédée par le mot clé variable. La partie bloc d'instruction, dans cette partie se trouvent les instructions exécutables de l'algorithme. Elle est délimitée par les mots-clés début et fin. Donc c'est qu'on a on a un début, voilà, et c'est fin. C'est très important. Donc on a un le bloc. Donc هنايا مثلا عندك لي انستركسيون اللي تيكونوا هكذا تيغي بروميير انستركسيون دوزيام تروازيام دونك انا تنعطيهم واحد هذا واحد لو مو كلي هنايا كاملين تيتسمى لو بلوك دانستركسيون افيك اس فوالا دانستركسيون يقدر يكون عندنا واحد جوج المهم فين تديروا فيه التخيطمون ديالنا Voilà, on termine le bloc d'instruction par fin point. Donc c'est ça la structure générale d'un algorithme. C'est la structure d'un algorithme. Voilà. يمكن نزيدو دي كونستانت مثلا كان عندنا واحد دي كونستانت نقدروا نزيدوهم ابخي فاريابل ولا افون مثلا بحال مثلا كنا غادي نخدموا بواحد لا فالور مثلا كونستانت بحال مثلا بي في الماط يعني بي تساوي 3.14 تدير في لي زاركو كوم سا لافيكتاسيون فوالا 3.14 فوالا دونك هادي سيتي يعني الا احتاجيت واحد الفاريابل تتكون كونستانت كما كان في التعريف تديكلاري لها واحد لو موكلي كونستانت وتتكتب ايدنتيفيكاتور ديالها بي ولا شنو تسمي انت وتافيكتي هذيك لا فالور اللي غتكون فيكس يعني تو لون او بروغرام يعني تتبقى tout le long dans le programme. Voilà. Pardon. Donc on va voir maintenant donc voici la structure donc algorithme non algorithme variable déclaration donc نقدروا نديروا هنايا ديابوراما باش يبان لكم هكذا فوالا مزيان donc algorithme non algorithme variable déclaration des variables type de variable début bloc d'instruction fin. Très bien. Donc, les instructions. Donc, la structure d'un algorithme général. D'abord, on va faire c'est quoi une instruction. Donc, l'instruction, c'est un cours, n'est pas des exercices. Inch'Allah, prochainement, on va des vidéos. Et là, les exercices pratiques, ou les travaux pratiques, là, d'une façon logique, Inch'Allah, نخدمون سور بابي نخدمون سواء في جزورنال ولا في الوورد تو سامبلومون كود ومن بعد نشوفوا لابليكاسيون ديالهم في الجو بوكس دونك هذاك الجو بوكس انا تنعتبرو
logiciel ou logiciel ديال l'exécution avec les algorithmes يعني تيدير la traduction bête ديال لي زالغو يعني الا كتبتي ليغ تمكن تسمى دير ليغ الى اخره. دونك غادي نشوفوا ان شاء الله هادشي ابري ملي ندخلوا ان شاء الله لي بارتي ديال لي زيكزارسيس. اما بارتي كور دونك خصنا اكسبليكيو هادشي لان غادي ينفعنا حتى في القرايه ديالنا في الامتحانات الى اخره. Voilà, donc les instructions, c'est quoi une instruction? En algorithme, et dans presque tous les langages de programmation, toute expression exécutable se terminant par un point virgule est une instruction. Donc, أي عبارة تتسالي point virgule تعتبر instruction. Donc, لاحظوا معايا instruction يعني quelque chose qui est exécutable, تتأفكت تتنفذها البروغرام تينفذها. حيت ملي ترجعوا حنايا البروغرام هنا ديكلاراتيف تيشوف لو نون ديالو تيشوف لي فالور تيديكلاريهم افيك لو تيب ديالهم. هاد لي تيب كاع تنشوفهم ابخي واش تنقولوا تيب اونتيي ولا تيب شين دو كاركتير ولا تيب ريال انسو دو سويت. يعني ضروري تعرف لا فاريابل بليس سون تيب ديالها. وهنايا عندنا لو بلوك دانستركسيون. هاد لو بلوك دانستركسيون يعني سو سون دي بلوك اكزيكوتي يعني اكزيكوتابل. هاد البلوك هذا سي ان بلوك اكزيكوتابل يعني الا كانوا 3 راه غادي ينفذ لك 3 ديال اللين، كانوا 4 ينفذهم. كان المهم هذاك الشيء لوجيك ما غاديش يعطيك ميساج ديغور. هاد لانستركسيون اللي كان فيهم دي زيرور يعني كونتيان على دي زيرور اوتوماتيكمون لو لونغاج دوا افيشي او لورديناتور دوا افيشي ان ميساج ديغور تيقول لك كاين واحد الميساج في واحد لا لين كيلكونك وما تيقولكش لا كوريكسيون. انت خصك تعرف كيفاش تكوريجي هذاك لو بروبليم. Voilà, exemple, بحال مثلا x reçoit 1. Donc, est une instruction. يعني عبارة لو symbole واحد لا flèche. Donc, l'affectation هي عبارة عن flèche pointée vers la gauche désigne l'affectation. C'est-à-dire, x prend la valeur 1. يعني كيفاش غنفسروا هذه؟ يعني ملي تنقولوا x c'est une variable reçoit 1. Donc, commentaire في les algos تنديرو بين عارضتين. d'accord يعني سلاش فوالا لو سلاش تنديرو هنايا x reçoit 1. d'accord donc عندنا y reçoit x plus 1. donc y donc reçoit شنو غنقولوا هنا في هاد اللوكا هادي تنقولوا reçoit ها كتبت هنا reçoit la valeur ولا القيمة la valeur de x plus 1. donc لا عوضنا x بالقيمة ديالها هي 1 زائد 1 هي 2. donc تنقولوا هنا بغينا نخرجوا y reçoit quoi reçoit 2 حيت x تعوضها ب1 1 زائد 1 هي 2. donc يعني لافيكتاسيون تقدر تكون ان فالور كونستانت او تكون عبارة عن اكسبرسيون. يعني هاد اكس بلس 1 راه سيت اون اكسبرسيون كنا نافيكتيها لواحد فالور تنخبيها في واحد لا زون في واحد لا كاز ميموار اللي سميتو ايكغيك. يعني لا فالور ديالو غتكون هازه ايكغيك. يعني ملي تنقولوا هذيك الفاريابل راه تنقصدوا بها كوم سا يعني واحد لا بواط ماجيك كوم سا يعني واحد الصنديقه صغيره تنديروا لها هكذا لو نيفو د لا رام. دونك عندي هنا فاريابل سميتو اكس وهنايا عندي نوتر كاز voilà x plus 1 ah pardon y la variable y. نقاد هذه مزيان voilà donc ملي تنقولوا هنا افيكتي هنا جافيكت هذه هي لافيكتاسيون يعني تنشد واحد لا فالور وتنخويها في هذاك لا بوط ماجيك يساوي 1. اما في y نو y سي اون اكسبرسيون يعني تناخدو x بلس 1 فوالا. دونك هادشي اللي تيدير لو سيستيم او نيفو د لا رام لا ميموار. حيت لا ميموار شنو قلنا الدور ديالها؟ قلنا شارجي لي بروغرام ليغ اكريغ لي دوني. دونك عندها بزاف ديال لي فونكسيون. دونك رجعتو لو كور ديال لاركتيكتور دي زورديناتور غتعرفو لو رول ديال لا رام لا روم ميكرو بروس انسي دو سويت. au système de numération 0 l 1. donc les 0 le courant ne passe pas, 1 le courant passe. donc هادشو ضروري خصنا نبداو بهاد الشابيتر ديال النيميراسيون. شتينا ان شاء الله غادي ندير كور sur le codage numérique
داكوغ نديرو ان شاء الله باش بدات حيت يفيد بزاف في لا بروغراماسيون تنعرفو دو كوا ساجيتيل يعني كيفاش الاورديناتور تيخدم ان انتيريور راه ما تيعرفش لي نون ديالنا بروبر هو اي حاجه دخلتي له تيحول على شكل 0 1 دونك تتكون واحد كومبينيزون ديال 0 1 اللي تيتسمى لو كود بينير او لونغاج بينير وغنشوفو ابخي ان شاء الله لي كونفيرسيون او لي باز دو كونفيرسيون اللي كاين ديسيمال كاين اوكتال كاين هكساديسيمال انسي دو سويت فوالا دونك باش من نبقاو في لو سوجي ديالنا دونك في لو كور ديالنا دونك قلنا اكس reçoit 1 وهنا y reçoit x plus 1 يعني reçoit la valeur de l'expression x plus 1 donc les variables une variable est une case qui contient la valeur utilisée voilà c'est une case mémoire qui contient la valeur utilisée pendant l'exécution de l'algorithme. Le contenu de la variable varie durant l'exécution de l'algorithme. On distingue les variables par des noms qui sont des identificateurs. Donc une variable c'est une case mémoire qui c'est une case mémoire. Voilà. Qui contient la valeur utilisée pendant l'exécution de l'algorithme. Le contenu de la variable varie durant l'exécution de l'algorithme. يعني تقدر يتغير في لو كور ديال البروغرام. مثلا بحال ناخذ مثلا اكس غوسوا هنا y ونزيدو هنا عاوتاني نديرو اكس غوسوا باردون on reçoit 5. Donc هاد لو كالا قلنا له مثلا afficher la valeur x شنو غادي يعطينا effectivement كومونتير غيعطينا 5 يعني شي يدير هو تيكرازي هاد لا ديرنيير فالو يعني 1 و تيعوضها ب 5 صافي صايي دونك هادشي باش قلنا حنايا في هاد الجمله لو كونتوني دو فاري durant l'exécution de l'algorithme on distingue les variables par des noms qui sont des identificateurs فوالا هكذا تنكون ساليت الحصه الاولى ديال لي زالغوريثم داكوغ يعني شفنا واحد التعريف دونك ريزومي شفنا تعريف ديال الالغوريثم من بعد شفنا هذوك لي 4 فامي لافيكتاسيون دي فاريابل لا ليكتور شفنا عاوتاني لي 3 فاز دان الالغوريثم يعني فاز دونطري دي دوني خصني نقرا المعطيات نقرا هادي لي فاريابل اون فاز دو تريتمون يعني واحد الفاز اللي تكون فيها التحليل ديال هذا لي فورمول لي تيست لي بوكل انسي دو سويت وكاينه اون فاز دو سورتي اللي تنكون افيشي فيها لو ريزولتا فينال ديال ليكزارسيس ديالي ولا ديال البروبليم ديالي فوالا شفنا لا ستركتور جينيرال ديال الالغوريثم فوالا دونك نكتفيو بهذا الحد هذا ان شاء الله والى درس مقبل بحول الله دمتم في صحة جيدة تحياتي للجميع الى اللقاء